نۆۋەتتىكى دىنىي خىزمەتنى ئەمدى، بۇنىڭدىن كېيىنكى دىنىي خىزمەتنى بۇ بىر نەچچە ئادەم، ئەھلى ئىلمىلەر، تالىبۇل ئىلمىلار، قارىي قۇرئانلار ئۈستىگە ئېلىپ، بۇ بىز قىلىپ كېتەلمەيدىكەنمىز بۇنى. بۇ ناھايىتى ئومۇملىشىپ كېتىپ، جەھلى، ئومۇميۈزلۈك جەمئىيەت بىر پاساتقا چۈشۈپ كەتكەن بولغاچقا، ھەممىمىز خۇددى بىر شەھەر مۇھىتى ناھايىتى بۇلغىنىپ كېتىپ، قىلسا، ئومۇميۈزلۈك تازىلىق سەپەرۋەر قىلىدىغان ئىش بار، چوڭ تازىلىق قىلىمىز. شۇنىڭدەك ئومۇميۈزلۈك قېرى، ياش، چوڭ، كىچىك، ئەر، ئايال، ھەممىمىز بىر نەرسە ئېلىۋاتىمىز، سېتىۋاتىمىز. شۇ دىننىڭ گېپىنى قىلىپ تۇرىدىغان. بۇرادەر، قىلغان ئىشىمىز بولمىدى. بۇ قۇرئاندا، ھەدىستە بۇنى يول قويمايدىكەن. ئېلىۋاتىمىز، سېتىۋاتقۇچىغا. سېتىۋاتىمىز، ئېلىۋاتقۇچىغا. بازاردا دىننىڭ گېپىنى قىلىپ تۇرىدىغان. بىر يەردە تۆت ئادەم ئولتۇردى، غەيۋەت باشلاپ قالماي ئۇ يەردە. باشقا گەپنى قىلماي، شۇ يەرنىڭ ئۆزىدە مەن ئەھلى ئىلىمدىن مۇنداق بىر ھەدىس ئاڭلىدىم. قۇرئاندا بۈگۈن مۇنداق مۇنداق تەپسىر چىقتى. مۇشۇنىڭغا قارىغاندا بىز ما ئىشىمىز خاتا بولۇپ كەپتۇ. ما توغرىلىۋالدى. سىز قانداق گەپ ئاڭلىدىڭلار؟ بىز قانداق قىلساق بىزنىڭ بالىلىرىمىز بېشىغا يالغۇز كېلىدىغان بولار؟ بىز قانداق قىلساق بالىلىرىمىز ئاخشىمىسى تازا قېچىپ كەتمەيدىغان بولار؟ بىز قانداق قىلساق بىزنىڭ بالىلىرىمىز ھاراق ئىچمەيدىغان بولار؟ بىز قانداق قىلساق بىز بالىمىز بىز بىلەن بىللە مەسچىتكە چىقىدىغان بولار؟ دېگەننى شۇ زادى مۇزاكىرىلىشىپ تۇرىدىغان. شۇ قېرىلار ئۆزىنىڭ ھەر بىر دادا بىلەن يەنە بىر دادا ئىككىسىنىڭ تەجرىبىسىنى ئالماشتۇرۇپ تۇرىدىغان. مېنىڭ بالامغا مۇنداق، مۇنداق، مۇنداق تەلىم-تەربىيە خىزمەت ئەتسەم، ئازراق ئۈنۈم بېرىۋاتىدۇ، دەپ بىر-بىرىگە تەجرىبە ئالماشتۇرۇپ تۇرىدىغان. مۇشۇنداق بىر مۇھىت بەرپا قىلىپ، بىز 24 سائەتنىڭ ھەممىسى پۇلنىڭ گېپىنى قىلماي، زادى دۇنيانىڭ گېپىنى قىلماي، نېمە قىلىمىز؟ ئىقتىسادقا ياخشى قارايدىكەن بىز. لېكىن ئالدىن شەرت دىن، ئىسلام دىن. دىن بىلەن تۇتىدىكەنمىز، ئۇ خۇدانىڭ بىزنىڭ تۇرمۇشىمىزنى ئوڭلاپ بېرىدىغانلىقىغا گەپ يوق.